اللہ ءِ نعمتانی شکر۔ عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، قال رسول الله صلى الله عليه وسلم: كل سلامى من الناس عليه صدقة كل يوم تطلع فيه الشمس، تعدل بين الاثنين صدقة، وتعين الرجل في دابته فتحمله عليها أو ترفع له عليها متاعه صدقة، والكلمة الطيبة صدقة، وكل خطوة تمشيها إلى الصلاة صدقة، وتميط الأذى عن الطريق صدقة۔ واجہ ابو ہریرہ رضی اللہ عنہ گوشیت، دریں رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ، انسان ءِ ہر ہڈ بند ءَ ہر روچ ہیراتے پریں۔ دو مردم ءِ بابت ءَ انصاف کنگ ہیراتے۔ مردمے ءَ آئی ءِ اولاک ءَ سوار کنگ یا آئی ءِ سامان ءَ چست کنگ، اولاک ءِ سرا لڈگ ہیراتے۔ شریں گپ ہیراتے، ہرچ گامے پہ مسیت ءَ رویت ہیراتے۔ راہ ءَ سلیں چیزے ءِ دیر کنگ ہیراتے۔ بخاری و مسلم۔